علي علي بس والصلاة والسلام على رسول الله صلى الله عليه. ثم إني أسألك الدائمة في الدين والدنيا والآخرة والفوز. الله أكبر. ربنا آتنا الله يحفظكم جميعا ويرضى عنكم ويقبل منا ومنكم صالح الاعمال. والله شرفيها شرفيها. السلام عليكم. الله يحفظكم. الله يرضى عنك ويسلمك ويحفظك. كيف حالك حبيبي؟ طيب. الله يرضى عنك ويسلمك يحفظك من كل شر. يقبل منا صالح الاعمال. الله يحفظك. يسلم من دعاكم. الله يحفظك. اليوم قالوا لي الاخوان والله فرحت قلت انا اجي اسلم عليك. اي والله. الله يحفظكم حبيبي. الله يوفقك. الله يسعدك حبيبي. الله يسعدك حبيبي. تقبل منا ومنكم صالح الاعمال. منكم صالح الاعمال. والله اني فرحان. والله اني فرحان اني اسلم عليك. اي والله. الله يحفظك قلبي. الله يحفظك.